Bien, on va résoudre maintenant l'exercice 2. L'exercice 2, translation sur un plan incliné de la récitation écrite. L'exercice 2 de la récitation écrite. Translation sur un plan incliné. يعني هون بدنا نحكي عن mouvement sur un plan incliné. طبعاً أنا بدي ذكر بالmouvement sur un plan incliné لما بدي طبق الفورم جنرال de la deuxième loi de Newton. أقل شيء au moins حيكون عندنا deux forces اللي هن الMG وreaction normale. الMG بدي ذكر أنه هي دايماً لازم تتقسم لMGX و plus MGY. والMGY plus la reaction normale est égal à 0. Une balle de masse 500 grammes est lancée sur un plan incliné de alpha égale 0,1 radian avec l'horizontale, avec une vitesse V0, liée VA, égale 3 mètres par seconde. فإذن البال انطلقت من البوان A عند vitesse 3 mètres par seconde. La balle atteint le point B, وصلت على البوان B, اللي هون, avec une vitesse VB égale 1 mètre par seconde. يعني la vitesse diminue de A vers B. أكيد le point B منو le point le plus haut. لأنه عند vitesse en B. Pendant delta T égale 1,2 secondes. Le plan horizontal passant par A est choisi comme niveau de référence de l'énergie potentielle de pesanteur. Le point horizontal limite est A, ou est niveau de référence de l'énergie potentielle de pesanteur. Prendre G égale 10 mètres par seconde carré. Première question. En appliquant la forme générale de la deuxième loi de Newton, la forme générale, de la deuxième loi de Newton. La forme générale de la deuxième loi de Newton, quand même, elle s'appelle théorème de la quantité de mouvement. Forme générale de la deuxième loi de Newton ou théorème de la quantité de mouvement. Déterminer l'intensité, petit f, de la force de frottement. Yani, yabdou, nous fait force de frottement. Le sol n'est pas lisse, il est rugueux. Faisan, il existe une force de frottement. Donc, on a l'intensité, petit f, de la force de frottement. Déterminer par deux méthodes, question 2, on va déterminer par deux méthodes la distance D parcourue par la balle. On va voir le massif qui est la balle entre A et B, ou bien de A vers B. Bien. Faisan, dans l'exercice, on a plan incliné. Voici le plan incliné. Ici, c'est le plan. Incliné d'un angle alpha égale 0,1 radian. On a quand même une petite balle de masse 500 grammes, Heidi balle. Elle monte ou bien elle gravit sur le plan incliné de A vers B. Le point A, اللي هو T0 إيجال A0. هون عندكم le point B اللي هو T final. يعني sens du mouvement de la balle هو de A vers B. هيدا sens positif du mouvement. C'est le sens du mouvement. En A, la vitesse VA أول شيء الماس دو لا بال هي 500 غرام 500 غرام تيغال ا 0.5 كيلوغرام الماس دو بي عفوا الماس دو لا بال هي 500 غرام الفيتيس دو ا الفيتيس ان ا الفيتيس دو لا بال ان ا تيغال ا 3 متر بار سكوند اي في بي تيغال ا 1 متر بار سكوند يعني لا فيتيس دو لا بال ديمينو دو ا فير بي. On a l'angle d'inclinaison du plan incliné, il est alpha, l'angle alpha, l'alpha est 0,1 radian. C'est un angle faible. L'éche angle faible est à nous 0,17 radian. Enfin, on a un angle d'exercice, nous l'avons mis la vitesse en A, la vitesse de la balle en A, est tangente à la trajectoire. Parallèle, يعني, à le plan incliné. Ou confondu, il a confondu avec le plan incliné. Quand la vitesse en B est parallèle à le plan incliné, là, nous est toujours tangente à la trajectoire. Heidi le VA, c'est le vecteur VA. Heidi VA, et c'est le vecteur VB. En rigole, ce sont des grandeurs vectorielles. VA, ou VB. طبعا نحن وقت اللي بدنا نشتغل على بلان انكليني toujours on va choisir un repère orthonormé.
بناخذ الاكس x prime او x اللي هو parallel على البلان انكليني ديريجي دون لو سانس دو موفمون الاكس دي x بيكون لفوق طبعا وهيدا الشيء معروف من السنه الماضيه هيدا الاكس دي x وفي عندنا الاكس دي y هو perpendicular على البلان انكليني يلي هو بهالشكل بيكون عامل انجل دروا مع الاكس دي x فاذا عندنا الاكس x بريم x اللي هو parallel au plan incliné وعندنا الاكس دي y اللي هو دائما بيكون perpendicular à x بريم x هيدا الاكس دي y toujours وهون في عندكم entre l'axe x بريم x et l'axe y بريم y ici il y a un angle droit ici il y a un angle droit. طبعا البال استيميلي على سون سنتر دينيرسي جي يعني انا وقت اللي بدي اطبق دوزيام لوا دو نيوتن على البال بدي اطبقه على السنتر دو ماس اللي هو الجي اللي هو النقطه اللي بتحل محل البال وبتعمل نفس الموفمون وهيدا الانجل الفا. طبعا هون المطلوب بالكيستيون 1 المطلوب تكيه دوموندي هو فورس دو فروتمون انتنسيتي بيتي اف دو لا فورس دو فروتمون. طبعا الطريقه اللي بدنا نشتغل فيها هي انا بيكون لا فورم جينيرال دو لا دوزيام فورم جينيرال رال دو لا دوزيام لوا دو نيوتن دوزيام لوا de Newton ou théorème de la quantité de mouvement. طبعاً احنا المفروض نحفظ اسمه للتيوريم هو قايلكم انا بيكون لا فورم جينيرال دو لا دوزيام لوا دو نيوتن و تيوريم دو لا كوانتيتي دو موفمون. شو بيقول الفورم جينيرال دو لا دوزيام لوا دو نيوتن؟ بيقول دلتا بي بهالشكل دلتا بي دلتا بي دلتا بي est égal à somme des forces extérieures somme des forces extérieures fois delta t. هيدا هو الفورم جنرال دو لا دوزيام لوا دو نيوتن. دوزيام لوا دو نيوتن هو سوم دي فورس اكستيريور ايغال ام فوا ا، هيدا اسمه دوزيام لوا دو نيوتن. او بيان ريلاسيون فوندامنتال دو لا ديناميك. بينما هون دلتا بي ايغال سوم دي فورس اكستيريور، طبعا دلتا بي دو ا فير بي. البي هي الفيكتور كونتيتي دو موفمون، برجع بعيد البي هي الفيكتور كونتيتي دو موفمون. اكوا ايغال دلتا بي؟ دلتا بي هي بي بي moins PA égale, on ouvre la parent, les parenthèses, somme des forces, sur une force appliquée, on a le MG, le poids, plus la réaction normale du plan incliné, plus la force de frottement. Comment l'est-ce là, on a un petit plan incliné, fait la force, on a le poids de la balle, réaction normale du support, support ou le plan incliné, ou fait un الفورس دو فروتمون لانه هو اصلا طالب الانتنسيتي دو لا فورس دو فروتمون يعني معناتها اليا فروتمون هيدي هدول كلهم سو سون دي غراندور فيكتوريال. طبعا انا هون ما عم بعمل هلا بروجيكسيون، انا بعرف انه الفيكتور ام جي اذا بدي ارسمه على التابلو على الرسمه هو فيرتيكال فير لوبا، هيدا هو البوا ام جي يلي هو توجور فيرتيكال فير لوبا. هلا لانه الام جي منو موجود على الاكس دي زيكس ولا موجود على الاكس دي زيكراك يعني منو كولينير افيك اكس بريم اكس ولا كولينير افيك ايغريك بريم ايغريك، كرمال هيك لازم يكون عنده دو كومبوزانت، وحده سور اكس بريم اكس وحده سور ايغريك بريم ايغريك. هلا الرياكسيون نورمال لانها موجوده على الاكس دي زيكراك حيكون عندها بس كومبوزانت سور الاكس دي زيكراك، يعني ما حيكون عندها سور اكس بريم اكس كومبوزانت. الفورس دو فروتمون هو طالع الفروتمون بده يكون لورا حيكون بس عنده على الاكس بريم اكس، ما حيكون عنده كومبوزانت على الايغريك بريم ايغريك، ليه؟ لانه باراليل على اكس بريم اكس.
فإذا عندنا هون الفورسات هن الرياكشن نورمال ان اكيد بالاسود حارسمهم حاكتبهم بالاسود رياكشن نورمال ان في عندنا البوا ام فوا جي البوا دو لا بال في عندنا الفورس دو فروتمون اللي هي اوبوزي او موفمون طبعا هون لي دوت سون دي غراندور فيكتوريال بدي ارجع اكد انه بشابيتر 2 عم نشتغل بكوانتيتي دو موفمون اللي هي غراندور فيكتوريال هلا بما انه البوا ام جي منه لا على الاكس ولا على الاي فاذا اي بوسيد دو كومبوزانت لا بروميير سور اكس بريم اكس اي لا دوزيام سور واي بريم واي يعني الام جي حيكون عندها ام جي واي يلي هي على الاي بريم واي هيك هيدا الفيكتور هو اسمه ام جي واي وعنده كمان كومبوزانت سور اكس بريم اكس اسمها ام جي اكس يلي هي على x بريم x طبعا ال mgx هون مبين من الرسمه انه هي بتلعب دور فروتمان لانه هي عكس السنس بوزيتيف فاذا mgy هيدي mgy وهيدي اللي فوق هي mgx هون mgx ce sont des grandeurs vectorielles. Ce sont des grandeurs vectorielles. MGX ou MGY, هن الكومبوزانت للMG. طبعا بتذكر انه هيدا الانجل هو الفا. واذا كملنا الباراليلوغرام اللي هون هيك الريكتانجل او الريكتانجل هو الحقيقه كمان هون الفا. نفس الانجل الترن انترن. هيدا قد هيدا alterne interne طبعا هون في عندنا angle droit هون في عندنا angle droit الاكس دي اكس هو لفوق هلا اذا جيت انا بدي كفي هيدي الريلاسيون شو حاكتب البي بي هي ام في طبعا نحن مطلوب نطلع الانتنسيتي دو لا فورس دو فروتمون يعني بدي احاول اكتب الفيكتور لشيء فالور ولار فيكتور يونيتير لانه نحن عندنا هون دو اكس اكس دي اكس واكس دي واي سور الاكس دي واي اكيد الام جي واي هيدي والرياكشن نورمال مجموعهم زيرو فمشان هيك شو بكتب محل البي بي بحط ام فوا في بي طبعا ام وحده لانه عندنا اون بال هون ام فوا في بي موان ام فوا في ا ايتيغال اون اوفر لي برونتيز ام جي اكس بلس ام جي واي plus f plus n عفوا خلينا نحط ال n قبل plus f fois delta t fois delta t حتى بدي اذكركم انه delta t هي tb موان ta t final موان t initial وال ta هي زيرو يعني فيكم تحطوا محلها tb اذا بدكم هلا هيدي ال vb فيكتور هيدي ال va فيكتور وهيدي ال mgx وهيدي ال gy فيكتور والان فيكتور والاف فيكتور هلا الام جي واي والان هول كلياتهم زيرو مش كل وحده زيرو مجموعهم زيرو باسكو نيا با ان موفمون سور لاكس دي زي واي ما في موفمون البال ما عم تتحرك على الاكس دي زي واي عم تمشي على الاكس دي زي اكس فاذا دونك اونورا الام فوا في بي اي في بي اي موان M فوا في اي ايجال نفتح البارونتيز الام جي اكس طبعا بتطلع هون على الرسمه في طريقتين لطلع الام جي اكس الام جي اكس هي البروجيكسيون دو فيكتور ام جي سور لاكس دي اكس البروجيكسيون للام جي هيدا الام جي البروجيكسيون دو ام جي سور لاكس دي اكس طب كيف بدي اعمل بروجيكسيون للام جي سور لاكس دي اكس نحن بنعرفها انه هي موان ام جي سينوس الفا موان ام جي سينوس الفا لانه هي طالعه على البلان انكليني ونحن قلنا وقت اللي بيكون طالع على البلان انكليني الام جي اكس هي موان ام جي سينوس الفا فوا اي فوا اي الفورس دو فروتمون طبعا هيدا الاي فيكتور اكيد الفورس دو فروتمون هو موان اف فوا اي موان اف ملتبليي بار لو فيكتور يونيتير اي باسكو اف اي كولينيير افيك لاكس دي اكس ملتبليي بار دلتا تي طب انا منين جبت الام جي اكس على جنب شو بقول الام جي اكس دائما هي البروجيكسيون ام جي اكس هي ام جي
projection de mg sur l'axe des x. طب شو هو الفكتور يونيتير تبع الاكس دي اكس؟ هو الفكتور اي. يعني mg cosinus de l'angle entre mg vecteur et i. اي فيكتور ام جي فكوسينوس دو لانجل انتر ام جي فيكتور ام جي والاي. طب قد ايه الانجل بين الام جي السوداء والفيكتور اي؟ الاي هو هيك بارالل على الاكس بريم اكس، هيدا الفيكتور يونيتير اي. قد ايش الانجل بيناتهم؟ الانجل بيناتهم هو هيدا، هيدا الانجل كله يلي هو بي سور دو بلس الفا بلس الفا. ليه؟ لانه هيدا بي سور 2 اللي هون بي سور 2 وبنزيد عليه الانجل الفا اللي هون. فالانجل بين الام جي والاكس ديز اكس هو بي سور 2 بلس الفا. يعني معناتها الام جي اكس ايجال هون ايجال ام جي كوسينوس بي سور 2 بلس الفا يلي هو موا ام جي سينوس الفا بلس الفا كوسينوس بي سور 2 بلس الفا بالماط بتطلع ايجال ايجال موا سينوس الفا. يعني موا ام جي سينوس الفا. ايه؟ لانه بالماط كوسينوس بي سور 2 بلس الفا بيطلع موا سينوس الفا. مشان هيك ام جي اكس هي مشان هيك ام جي اكس هي موا ام جي سينوس الفا. طبعا الام جي ايجريك كمان اذا بدنا نطلع ام جي ايجريك بدنا ناخذ الانجل بين الام جي الام جي والاكس ديز ايجريك يلي هو بي موا الفا او بي الام جي والاكس ديز ايجريك لفوق. يعني بدكم تاخذوا الانجل اللي من هون هيك كله بي بلس الفا فبيطلع موا ام جي كوسينوس الفا. وفيكم تطلعوا الام جي اكس من التريانجل ريكتانجل هون انه الام جي اكس هي اوبوزي الفا معناتها هي ام جي سينوس الفا بس لانه طالع الكور فبيطلع سيني موا. هيك بنطلع الام جي الام جي اكس. طبعا انا الام جي ايجريك مش لازمت لي هلا هون. طبعا هون اون شوازي اي كون فاكتور كومان ادروات اي اغوش. يعني هون حيطلع عندكم اي فاكتور كومان فحيصير عندي ام في بي موا ام في ا او الام كمان فاكتور كومان هون ام فاكتور في بي موا في ا parenthèse multiplié par i égale moins mg sinus alpha. اكيد هون ما فيني اخذ m فاكتور على اليمين اكيد moins f كلهم fois i i vecteur fois اكيد delta t delta t او t بس تي بي لانه انا عم طبق انتر اي بي. طبعا هون بس الاي فيكتور خلص بس الاي فيكتور اون سامبليفي بار اي حيطلع عنا ام فاكتور دو في بي موان في ا ايجال موان ام جي سينوس الفا هون موان ام جي سينوس الفا موان اف فوا دلتا تي. هلا بور ديتيرميني اف اول شيء اون ديفيز بار دلتا تي. يعني بناخذ هيدي الايكواسيون بنعمل ديفيزي بالاول بار دلتا تي. ما فيني دغري طلع الاف يفو ديفيزي بار دلتا تي لانه الاف هي موجوده بقلب الفاكتور. فاذا حيطلع عندي ام في بي ام فاكتور في بي موان في ا الا سور دلتا تي سور كلا دلتا تي سور دلتا تي تحت دلتا تي اتيغال ا موا اف او بيان موا ام جي سينوس الفا موا اف موا ام جي سينوس الفا موا اف. هلا نحن شو بدنا نطلع؟ بدنا نطلع الاف امبليك بور ديتيرميني اف بناخذها ادروات ou bien à gauche, sorry, f égale
On change de signe, akid. F égale moins mg sinus alpha, dans la mahalla, moins mg sinus alpha, faisant F égale moins mg sinus alpha, moins mg sinus alpha. الF أخذتها فير لغوش بجيب الM فاكتور دو VB موان VA يعني حيطلع موان M فاكتور دو VB موان VA إلا سور دلتا تي. طبعا احنا معنا الماس، معنا الماس 0.5 موان 0.5 كيلوغرام فوا 10 متر بار سكوند كاري او نيوتن بار كيلوغرام، سي لا ميم شوز فوا سينوس الفا هي 0.1 0 الالفا هي 0.1 راديان لما بنعملها على الكالكولاتريس والكالكولاتريس بتكون بالراديان بتطلع 0.1 موان 0.5 فاكتور دو في بي يلي هي 1 موان 3 سور 1.2 سكوند 1.2 حيطلع 0.33 بيطلع الجواب 0.33 نيوتن. C'est l'intensité de la force de frottement. Il y a peut-être qu'un positif. Là, nous avons le vecteur, nous avons moins F fois I. Maintenant, F est un nombre positif. Le frottement, la valeur algébrique, nous avons négatif. Deuxième question, on va déterminer la distance parcourue de A vers B. Qui veut dire la distance parcourue de A vers B? Il est parlé par deux méthodes. La méthode qui est en train de distance, la conservation de non-conservation de l'énergie mécanique. أو conservation de l'énergie mécanique. بس إحنا هون عندنا frottement فإذا non conservation de l'énergie mécanique. طبعا أنا هون بدي طبق non conservation يعني delta EM est égal au travail de la force de frottement. طبعا هون بدي أخذ ال EPP égal à 0 هو le plan horizontal passant par A. يعني بدي انتبه أنا هون إنه ال EPP لل A هي 0 ال EPP لل B بدي نزل perpendiculaire من ال B sur le niveau de référence. حيكون عندنا هون اش بي الهوتور اون بي اللي هي ا بي فوا سينوس الفا. بوركوا؟ لانه عندنا تريانجل ريكتانجل كوتي اوبوزي ا الفا هي ا بي فوا سينوس الفا. كوتي اوبوزي ا لانجل الفا هي ا بي فوا سينوس الفا. فاذا بور ديتيرميني لا ديستانس دي la question 2, on va déterminer la distance D par deux méthodes. Qui veut dire la distance D par deux méthodes? Il y a deux méthodes. Il y a deux méthodes. Il y a deux méthodes. Je vais faire trois. Mais le mouhim, la distance D est AB. Il y a deux méthodes. Par deux méthodes. Il y a première méthode. Première méthode, non-conservation de l'énergie mécanique. Non-conservation de l'énergie mécanique. Qui font une non-conservation de l'énergie mécanique entre A et B? Schumann-Hull, delta EM. A vers B, delta EM, de A vers B, est égal au travail de la force de frottement, W de la force de frottement. Là, nous le système
Bah, terre est énergétiquement isolée et il y a frottement et pas de traction. Implique delta EM, y a man hatta delta EC plus delta EPP, y a ma dougri man oul EMB moins EMA, yani EMB, EMB moins EMA est égal travail de la force de frottement de A vers B, y moins F fois AB ou bien fois D. هلا ال EMB هي EPPB ou bien ECB plus EPPB moins parenthèse ECA plus EPPA égale moins F fois AB. طبعا ما بروح برجع بقول دغري AB إيغال لأنه أصلا بدي أحط محل في شيء اسمه ديستانس بقلب الـ EPP. ما تنسوا إنه الـ EPP بقلبها ديستانس. الـ ECB شو بحط محلها؟ 1 دمي MVB كاري يعني 0.5 MVB كاري بدي أحط الكاري بلس EPP2B MGHB EPP2B هي MG M fois G fois H de B أكيد égal أو moins عفوا moins ECA 0.5 MVA carré و moins كمان 0 moins 0 لأن الـ EPP de A égal 0 égal moins F fois AB. طبعا ما تنسوا إني أنا بدي أطلع الـ AB هون fois AB. بس انا شو بدي اعمل قبل ما اطلع الـ AB؟ بدي بدل الـ H دو بي هيدي الـ H دو بي هون في بي كاري في بي كاري الانرجي السينيتيكي 0.5 ام في بي كاري و 0.5 ام في ا كاري بدي انتبه منيح الـ H بي بدي احط محلها AB سينوس الفا لانه دابري لا فيجور الـ H بي نحن وقت كنا رسمين البلان انكليني وحاطين البوان بي هون كيف بدي طلع الـ HB؟ بدي نزل perpendicular وهيدا الـ A هون فحتطلع هون الألفا هي هون الألفا فالـ HB اللي هون الـ hauteur حتطلع AB فوس سينوس ألفا ليه؟ لأن opposite à ألفا hypotenuse فوس سينوس ألفا فإذا 0.5 بدي أرجع أكتبها 0.5 M VB carré plus MG AB fois sinus alpha moins 0.5 MVA carré égale moins F fois AB. طبعا الانكونو هو AB فإذا بياخذ الـ AB لعند الـ AB. بياخذ الـ AB يعني الـ F فوق AB بجيبها لقبل الإيغال طبعا هون ما تنسوا انه في كاري VB كاري VA كاري فحيطلع عندي M MG AB AB سينوس ألفا سينوس ألفا إت إيغال أو بلس F فوق AB جبت الـ F فوق AB لعندها لأنه الـ inconnu هو الـ AB يعني أنا مي les connus à part et les inconnus à part égal 0.5 MVB VA carré 0.5 MVA carré يعني أخذتها لبعد الـ égal moins 0.5 MVB carré M VB كاري طبعا هون بياخذ الـ AB فاكتور كوما حيطلع عندي AB فاكتور MG سينوس ألفا بلس F إت إيغال 0.5 M فإذا أخذت أنا
le moins f fois a, ben, après l'égal, ça va être mg fois ab fois sinus alpha plus f fois ab, ou 0,5 mva carré, ça va aller après l'égal. Facteur de va carré moins vb carré. VB carré. هيدي هي الإيكواسيون اللي طلعت معي. هلا الـ AB بدي طلع الـ AB بقسم جو ديفيز بار MG سينوس ألفا بلس F لحتى تبقى الـ AB لحالة. فإذا بقول له AB إيجال AB إيجال وبحط تري دو فراكسيون هون تري دو فراكسيون أكيد حيطلع عندي فوق 0.5 هون 0.5 M فاكتور de VA carré moins VB carré. طبعا هون بحط عليهم carré. هون carré. وهون carré. على MG sinus alpha plus F. Plus F. Égal 0,5 fois 0,5 fois 0,5 on est fois facteur VA هي 3 au carré يعني 9 3 au carré moins 1 au carré divisé par كلا 0,5 fois 10 fois 0,1 sinus alpha plus 0,33. مفروض يطلع 2,4 متر. بيطلع الجواب المفروض إذا بدنا نعمل له كالكول 0,5 fois 0,5 0,25. 0,25 fois 9 moins 1, 8, divisé 0,5 fois 10, 5 fois 0,1, yani 0,5, plus 0,33, ça va être 2,4 mètres joués. C'est la distance parcourue. C'est la première méthode, d'après la non-conservation de l'énergie mécanique. Deuxième méthode, elle va dire, je vais travailler إذا بدنا نكتب deuxième méthode بتنقوا الطريقة اللي أنتوا بتناسبكم deuxième méthode يلي هي الميثود القديمة شو بعمل؟ J'applique la relation fondamentale de la dynamique relation fondamentale fondamentale de la dynamique. Ou deuxième loi de Newton el Adim. Chou hou relation fondamentale de la dynamique. Ou deuxième loi de Newton el Adim. Li hou somme des forces extérieures égale M fois A. Égale M fois A. الصم للفورس هني الام جي بلس ان بلس بتي اف ايجال ام فو ا طبعا الام جي بدي بدلها بام جي اكس بلس ام جي ايجريك بلس ان بلس بتي اف égal M fois A. طبعا الMGX هاي الMG وهاي دي رياكشن نورمال وهاي دي البتي F والA هو فيكتور فيكتور اكسيليراشن الMGX والMGY والN والF والA الام جي ايجريك والان
هي زيرو، فهيبقى بس الام جي اكس والاف مثل ما اتفقنا بالبلان اكليني. الام جي اكس حكتبه موا ام جي سينوس الفا اي، اذا بدي اعمل له بروجكشن فيكتوريال موا ام جي سينوس الفا اي فوا اي، والاف بحطها موا اف فوا اي ايجال ام فوا ا فيكتور، الاي فيكتور الاي فيكتور والاي فيكتور والا فيكتور. هلا اذا بدي اطلع الاس كليرمون بشيل الاي، فحيطلع عندي ا فيكتور ايجال ا فيكتور ايجال موا ام جي سينوس الفا موا ام جي سينوس الفا موا اف ال بارونتيز فوا اي فوا اي سور كل ام. هيدا الفيكتور A وهيدا الـ E. إذا شلنا الفيكتور عن الـ A منشيل الـ E. يعني إذا بدي طلع الفالور للـ A، الفالور للـ acceleration، الفالور دو A، الفالور دو A هتطلع دغري موا ام جي سينوس ألفا موا ام جي سينوس ألفا موا اف كلها سور ام سور ام. طبعا الا هي كونستانت اري انديبندنت دو تي، فينا نطلع الفالور دو ا اذا بتكون معنا ارقام موا 0.5 موا 0.5 ملتبليي بار 10 ملتبليي بار 0.1 بار 0.1 موا 0.33 على 0.5. فبيطلع النوبر يعني الـ A بتطلع كونستانت ما فيها إيجال كونستانت 0.5 فوا 10 بيطلع 5 فوا 0.1 0.5 يعني موان 0.5 موان 0.33 بيطلع 0.833 ديفيزي بار 0.5 هيطلع الجواب موان 1 فيرغول، يعني A حتطلع موان 1 فيرغول 67. دونك A إيجال موان 1 فيرغول 67 متر بار سكوند كاري. هيدي هي الـ A. طبعا الأكسيليراسيون هي كونستانت. الأكسيليراسيون إي كونستانت، إي لا فيتيس ديمينو. Donc le mouvement est rectiligne, uniformement retardé. L'accélération constante et la vitesse diminue. Le A égale constante. A égale constante. Constante, il est moins 1,67. Est égal à moins 1,67 mètres par seconde carré. Et V diminue. La vitesse diminue. De 3 mètres par seconde à 1 mètre par seconde. L'A est constante et V diminue. Amet L. L'éche constante, la noix fiat, elle est indépendante de T. Et V diminue de 3 à 1 mètre par seconde. Donc, le mouvement, de la balle. Et mouvement rectiligne, uniformement, retardé. Yani MRUR. MRUR. Mouvement rectiligne uniformement retardé. M, R, U, R. Yani, décéléré. Ou on dit mouvement rectiligne uniformement décéléré. Décéléré, yani, معناتها la vitesse عم تقل.
اون ساعتها بنستخدم الايكواسيون اورير اللي هن دارسينهم بالباك 1 اللي هن في ايجال ا فوا تي بلس في زيرو. طبعا هيدي الايكواسيون منين اجت؟ ما الا هي كونستانت، بنعمل بريميتيف لها. شو البريميتيف للكونستانت؟ ا فوا تي بلس في زيرو. الفي هيدي اللي هون هي الانستانت تي، الفي الانستانت تي ايجال ا فوا تي بلس في زيرو ا فوا تي. كمان إذا عملت primitive مرة تانية بيطلع عندي x إيجال 1 دمي A 1 دمي A T2 1 sur 2 يعني 1 دمي. طبعاً ال x على instant T إيجال 1 دمي A T كاري plus V0 T plus X0. وفي عندكم relation indépendante de T المفروض تكونوا حافظينها اللي هي V carré moins V0 carré égale 2A facteur de X moins X0. X moins X0. طبعا بدي اذكركم ان X moins X0 هي الديستانس، يعني هون بالاكزرسيس هي X2B moins X2A. هلا اللي ما بده يستعمل هيدي في يستعمل X moins X0 هيدي. فيني استعمل هيدي. X moins X0 هي 0.5 A دلتا T او كاري، ما هون T هي دلتا T، ما دلتا T هي T moins T0. فيني استعمل X moins X2B X moins X0 يلي هي الديستانس AB إيجال AB، يعني X2B moins X2A égale 0,5 fois A fois delta T au carré ou bien T au carré. T carré, il y a delta T, à qui il y a 1,2 plus V0. V0, il y a VA fois T. Yani. VA fois T. Ou tout la maille de distance, 2,4 mètres, yani 0,5. 0,5 fois moins 1,67 moins 1,67 fois 1,2 au carré plus VA, il y a 3 fois 1,2. 3 fois 1,2. بيطلع معنا الجواب كمان D أو الديستانس AB هي 2.4 متر. دو D اللي هي AB اللي هي X2B موان X2A إيقال X2B موان X2A إيقال 2.4 متر. X2B موان X2A. يعني X moins X0. وفينا نستعمل هي كمان. هون فيكم كمان تطلعوا أو بيان، يعني فيكم تقولوا أو بيان D إيجال، فيكم تستعملوا هي D إيجال V كاري اللي هي VB كاري موان V0 كاري VA كاري سور 2A، ومعكم كل شيء فيكم تطلعوا الديستانس بيطلع معكم 2.4 متر. هيدي دوزيام ميثود. هلا في عندنا تروازيام ميثود اللي بده فيه كمان ينقي منهم هدول الطرق أكيد. فينا كمان نستعمل تيوريم دو لينيرجي سينيتيك، هو مطلوب بالاكزرسيس بس دو ميثود. بس اللي بده في كمان يستعمل هالطريقه ميثود تيوريم دو لينيرجي سينيتيك اللي حكينا عنه كثير. تيوريم دو لينيرجي سينيتيك كونتر A إي بي. شو بيقول هيدا التيوريم؟ بيقول دلتا او سي دو ا فير بي ايتيغال دلتا او سي دلتا او سي. تيوريم دو لينيرجي سينيتيك دو ا فير بي دلتا او سي دو ا فير بي ايتيغال على سوم دي ترافو ترافاي، يعني دي فورس اكستيريور. شو هن الفورسات هون؟ الفورسات هن البوا رياكسيون نورمال والفرطمان، في ثلاثة فورس. فإذا شو بقول له؟ أو سي بي دلتا أو سي اللي هي الفاريسيون دو لينيرجي سينيتيك، يعني أو سي فينال أو سي بي
moins ECA égale W de MG plus W travail la réaction normale plus travail la force de frottement. طبعاً الفورسات هن كلهم فيكتور. دبل في يعني travail. وقبل هلأ مرقناه هذا الإكزامبل بفيديو قبل. ECB هو 0.5 MVB carré moins 0.5 MVA carré. est égal travail à l'MG. Qui font tel travail à l'MG à le plan incliné moins MG fois D fois AB, yani, fois sinus alpha. Toujours. Travail de MG est moins MG fois AB fois sinus alpha. Par exemple, je vais dire ECB. Par exemple, je vais dire ECB, il y a 0.5 MVB carré moins 0.5 MVA carré égale travail de MG, il y a moins MG fois D distance fois sinus alpha. Le travail, du coup, il y a une distance. Une force effectue un travail lorsqu'elle se déplace, lorsqu'elle effectue un déplacement. Le travail de N ou est zéro. Les zéros, là, le travail de N, d'ailleurs, le N est perpendiculaire au déplacement. Michel Huck, zéro. Travail de F, il y a plus zéro, moins F fois AB. Travail de la force de frottement, ou moins F fois AB. Honey, l'AB, il y a distance, yani. Fini, hot, bad, l'AB, D. D, il y a Z, l'AB. OK, yani, hon, c'est AB. حيطلع عندي هون VB كري وهون VB VA كري طبعا بياخذ D فاكتور كوما او الAB يعني D ايجال AB بياخذها فاكتور كوما حتطلع 0 يعني D هي ذات الAB فحيطلع عندي 0.5 MVB كري موان 0.5 MVA كري égal B facteur ou AB facteur moins MG sinus alpha alpha moins F. Je ferme la parenthèse. Enfin, on va tenir sur nos filles carré. Maintenant, ça nous l'énergie cinétique d'aimant fille carré à la vitesse. D égale AB. Est égal à 0, on a trait de fraction. Finalement, on a 0,5 m facteur comma. 0,5 m facteur comma. VB carré. Moins VA carré. Sur moins mg sinus alpha moins f. وبيطلع الجواب 2.4 متر. بيطلع الجواب كمان 2.4 متر. ما تنسوا انه هون في عندكم موان فاكتور كوما. وانتم عندكم الفي بي اقل من الفي ا فحيطلع الجواب فوق نيجاتيف. فيكم اذا بدكم تاخذوا موان فاكتور كوما تحت وتضربوا فوق بالموان بتقلبوا الفاكتور اللي جوا. يعني فيكم تكتبوا هيك 0.5 ام facteur VB carré moins VA carré sur moins facteur MG sinus alpha plus F. هيدي الموان هون نضرب فوق وتحت بموان بصير موان 0.5 ام فاكتور دو في بي كاري موان في ا كاري بنفوتها لجوا بتصير في ا كاري موان في بي كاري فبتصير دي ايجال ا بي
est égal 0,5 m facteur VA carré moins VB carré. Sur mg sinus alpha plus f plus f حيطلع معنا 2,5 متر الجواب 2,4 متر. بوركوا؟ لأنه عندنا 0,5 فوالا ماس ماس 0,5 الفي A كاري هي 9 وموان 1 والفي B كاري هي 1 ال 0,5 فوا 10 فوا 0,1 بلوس 0,33 نفس الجواب حيطلع 2,4 متر. Et c'est ce qu'il fallait démontrer.